قليل. شل يا الأخ العزيز تهنية عبد العزيز، لك ومن نصر عزيز أبي ماشي له مثيل. بالحزام والعصيب درعي الواقي نصيب، بالمواقف ما يغيب تهنية سلسبيل. فرحتي من فرحتك عيشي يا. هذه الشيلة مقدمة من الأخ عبد العزيز ناصر عزيز الذيب، وهي مهداة لأخوها العريس الغالي أحمد ناصر عزيز الذيب بمناسبة زفافها الميمون، فألف ألف مبروك. وكما هي مقدمة من الأخ أبو جبريل نصيب الذيب، والأخ خليل ملاوث، والبزي معتصم الشامي، والبزي عزيز الذيب، وأحمد عبد العزيز الذيب، وعبد الله برهان الربادي. تمت أداء الشاعر أبو محضار القحطاني، تسجيلات استوديو يحيى العلي. بسملتي باسمك في بداية شعري، بسملتي باسمك في بداية شعري، من بعد بسم الله خط شعاري، ما دام لي عند الثياب قدري، ما دام لي عند الثياب قدري، وانا ابو احمد ذيب لي مقداري. بثيت لاحمد تهنئة من وقري، باعلان عاجل في شريط اخباري، باعلان عاجل في شريط اخباري، مني وابو جبريل مرزح ظهري، والاب ناصر مكسبي وضماري، في ما داري في فرحة احمد يدري، باب الذهب البث عبر اقماري. من دمي يسحب للبراق الحبري، من دمي يسحب للبراق الحبري، والحق بصم النايفات اشعاري. يا هاجسي بحر القوافي بحري، يا هاجسي بحر القوافي بحري، وانا البلاقة والبحور بحاري، خصبت حرف التهنئة كالذري، بمفاعلي يا هاجسي وافكاري، بمفاعلي يا هاجسي وافكاري، صممتها تصميم راقي عصري، من مصنعي للقافية واصداري، من اجل زنحي والعمود الفقري، والدم ذي داخل عروقي جاري. مبروك لك يا جرملي والجفري، مبروك لك يا جرملي والجفري، صبت حزامي والسلاح الناري، يا كنزي الغالي ومصدر فخري، يا كنزي الغالي ومصدر فخري، يذيب في وقت المعارك ضاري. يا أحمد جمعت التقلبي والبكري في حفل أسطوري نعم وحضاري، شليت من بيض الصبايا قمري، واجمل هدية من هدايا الباري، واجمل هدية من هدايا الباري. يا أحمد جمعت التغلبي والبكري في حفل أسطوري نعم حضاري، في حفل أسطوري نعم حضاري، شليت من بيض الصبايا قمري، واجمل هدية من هدايا الباري، من فرحتك حل السلا في صدري، والسعد عنك ديرتي من داري، واجمل هدية توصلك من عطري، واجمل هدية توصلك من عطري، وشود صافي من رحيق ازهاري، وشود صافي من رحيق ازهاري. شوش يا راسي يجعلني فداك، خط يا بارك لي وارسل ابو محضار، خط يا بارك لي وارسل ابو محضار، قافية يطرب الجمهور في لحنه، قافية يطرب الجمهور في لحنه، صوتها العذب يتناسق مع الاوتار، صوتها العذب يتناسق مع الاوتار، له تحياتي يرسلها على فنه، له تحياتي يرسلها على فنه. شل يا محضر شغل خلي ربعي يحتفل، صوت منا نندهل يشفي القلب العليل، شل واجمل تهنئة للمجلة المعنية، له مية تتبع مية عادها عندي قليل. شل يا الاخ. الأخ العزيز، تهنية عبد العزيز لك ومن ناصر عزيز، أبي ماشي له مثيل. بالحزام والعصيب درعي الواقي نصيب، بالمواقف ما يغيب تهنية سلسبيل. فرحتي من فرحتك عيشي يا صقر اخوتك، والقسم ما فلتك لو بذلت المستحيل. فرحة الأخ الصغير حفل ماشي له نظير، ثامن العيد الكبير نشعل الدنيا شعير. عاد بعد العيد عيد عيدك انته من جديد، يا أحمد العيد السعيد لا تبدل به بديل. روح يا راسي يجعلني فتاح. وانت يا ضيفي هلا مرحبا يا مسهلا، اكتمل فيك السلا واصبح الموقف نبيل. مرحبا حي الضيوف قلب النصر ألوف، يا مقاديم الصفوف قوم لا شب الفتيل. طبعنا بالقبيلة راعينا الأوله ضيفنا نستقبله، هكذا طبعنا أصيل. اكتفينا بالكلام مخرج ولي سلام، والصلاة مسك الختام للنبي.